السلام علیکم دوستو، میں ہاں تہاݙا بھرا محمد طاہر۔ تے امید ہے میݙے جتنے وی ݙیکھݨ والے بھرا ہیوے سارے ٹھیک ہوسو۔ پیارے دوستو، فیضو صاحب دی کامیڈی تے فیضو صاحب دے خاکے تے ڈرامے کوں تساں بھرپور انجوائے کریندے پئے ہوسو۔ تاں ایویں ہی دوستو، اڄ وی انہیں دا نواں ڈرامہ ریلیز تھیندا پئے فیضو ٹی وی دے اتے، لازمی ݙیکھݨا ہے۔ پیارے دوستو، ڈرامے دا ناں ہے فیضو ڈاکو۔ جی ہاں دوستو، بہترین سٹوری they اتے ڈرامہ بݨایا ڳئے۔ ایندے رائٹر تے ڈائریکٹر احسن آفریدی صاحب ہن۔ پیارے دوستو، فل مذاقیہ ڈرامہ بݨایا ڳئے، انشاءاللہ تساں کوں پسند آمسے، لازمی ݙیکھسو۔ اڄ جیڑھا کہ ریلیز تھیندا پئے فیضو ٹی وی دے اتے۔ سوہݨے سوہݨے کمنٹس ݙیسو، لائک کریسو، شیئر کریسو تے فنکاریں دی حوصلہ افزائی کریسو۔ مزید اپڈیٹ واسطے اساݙے ہیں چینل طاہر اپڈیٹ کوں وی ضرور سبسکرائب کر گھنسو۔ جیندے رہو، وسدے رہو، ݙیسو اجازت، اللہ حافظ۔